بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم، من لم يدع قول الزور والعمل به فليس لله حاجة في أن يدع طعامه وشرابه۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم بیان فرمائنگائیں کہ ہر مردمے کہ رمضان ء روچگیں، آ دروگیں گپ و ہبرا یلہ مکاں، ناجائز و حرامیں گپ و ہبرا یلہ مکاں، تو ہچ ضرورت نہیں اللہ رب العالمین ء کہ آ ورگ و نوشگا یلہ بکاں۔ اے حدیث ء تہا ناجائزیں و حرامیں گپانی جنگا رمضان ء کہ مردم روچگیں مکن کنگ بوتگ کہ مردم وہدے کہ روچگیں آ غیبت مکاں، آ دروگ مبندی، آ الزام تراشی مکاں، آ دروگیں شاہدی و گواہی مداں و آ زا و بد مکاں۔ اے ہرچی کہ حرامیں و ناجائزیں گپ و ہبر کہ ہستاں، چشاں چہ مکن کنگ بوگائیں۔ اگاں یک روچگدارے چہ اے چیزاں وتارا نہ رکینی، نہ بچارینی، تو اللہ رب العالمین، یعنی آہی ہما گژن و تن کہ ہستیں، آہی ضرورت نہیں۔ چہ گپاں چہ یک وعیدے کہ ہما روچگدار کہ وہدے روچگاں پدا ہم حرامیں و ناجائزیں گپاں چہ اجتناب کنگا نہاں، آہانا آ وڑا ثواب رسگا نہیں کہ آ وڑا کہ ہما مردما ثواب رسی کہ آ اے چیزاں چہ پرہیز کاں۔ تو ہر مردمے کہ ناجائزیں و ناروائیں گپ و ہبراں چہ اجتناب نہ کاں و ہمشانی سرا عمل کاں، تو یعنی آہی آ وڑا ثواب نہ رسی، آہی روچگ ضعیف و کمزور بی۔ جمہور علماء گوشن کہ آ مردم کہ چہ حرامیں و ناجائزیں گپاں نہ بچارینی، آہی روچگ بی، بلے آ وڑا کہ ثواباں، آ وڑا آہی ثواب نہ رساں روچگے۔ تو پمشا مردم کہ روچگیں، بایدیں ایوکا دپگ مہ بی، ایوکا آہی اشن کہ وتارا چہ تنا و گژنا، چہ نانا و آپا مہ بچارینی، بلکیں وتارا چہ گناہاں ہم بہ بچارینی گوں۔ تو اے حدیث مول و مراد اے نہیں کہ مردمے گوشی کہ ما و چنے گناہ کنگایاں، تو اللہ منی روچگے حاجت و نہیں، او اشن کہ منی ورگ و نوشگے ہرچی کہ من ترا داشتا، ما نہ ورگایاں، ما نہ نوشگایاں۔ تو ایشی مطلب ہمش کہ مردم وتارا چہ ایوکا آپا و نانا چہ مہ بچارینی، بلکیں وتارا چہ گناہ ہم بہ بچارینی۔ و ایشی مطلب ایش کہ مردم وہدے کہ روچگیں، وتارا چہ گناہ بہ بچارینی۔ اے نہیں کہ گناہ کنگائیں، وتارا چہ روچگا بہ بچارینی۔ یعنی گوشی من دپ پچ باں، چنائی من گناہگاری آں، گناہ کنگایاں، و من دروگ ہم بنداں، من ٹگی ٹوری ہم کنگایاں، دگابازی ہم کنگایاں، فریب و دھوکہ دیگایاں۔ اے چیزاں چنائی من کنگایاں، گڑا من پرچہ روچگ بہ باں؟ اے وڑ نہیں، بلکیں اگاں آ چیزاں کنگائیں، اگاں روچگیں، باید چمی چیزاں وتارا برکینی، بہ بچارینی۔ یعنی روچگیں وتارا چہ گناہ بہ بچارینی، نہیں کہ گناہ کنگائیں گوشی ما روچگا یلہ کناں، بلکیں آ گناہاں یلہ بکاں۔ تو دعائیں کہ اللہ رب العالمین مارا و شمارا دین اسلام سمجھگے و فہمگے توفیق نصیب بکاں۔ وما علینا الا البلاغ المبین۔